عليڪم ناظرين، مان آهيان ڪنزا فاطمه، اوهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز. رخ ڪيون ٿا خبرن ڏانهن. جهڏو، رپورٽ، عادل علي قمبراڻي، جشن آزادي جي مرڪزي پروگرام ٽائون ڪاميٽي جهڏو ۾ رکيو ويو. جهڏو، جشن آزادي پاڪستان جي مرڪزي پروگرام ٽائون ڪاميٽي جهڏو ۾ رکيو ويو. پروگرام جا مهمان خصوصي اسٽنٽ ڪمشنر جهڏو غضنفر پيداغ، جهڏو چيئرمين مير ڪامران خان ٽالپر هيا. تقريب 8:55 منٽن تي قومي پرچم کي قومي تراني سان سربلند ڪيو ويو ۽ پوليس جي چاق و چوبند دستن قومي پرچم کي سلامي پيش ڪئي. ان موقعي تي ڪيڪ پڻ ڪاٽيو ويو. مهمانن ۾ مٺائي تقسيم ڪئي وئي. ان موقعي تي جهڏو ڪائونسلر، ميمبر، پريس ميڊيا کي نمائندن جن ۾ جهڏو پريس ڪلب جو صدر عاطف لطيف قائمخاني، سينيئر صحافي شاهد مجيد قائمخاني، شفيق جان قائمخاني، عابد گلاب قائمخاني، نويد قائمخاني، عبدالرحيم خاصخيلي، عمر اڪرم قائمخاني، عادل علي قمبراڻي، محمد سليم مهر، نعمان خان قائمخاني، راڻا آصف راجپوت، راڻا علي حسن راجپوت، مدثر ملڪ شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهيو نيو مهراڻ نيوز.